السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ كريم إيكونوميست في الفيديو الجديد. الفيديو ديال لانتروديكسيون أو سيونس إيكونوميك ولا لانتروديكسيون à l'économie، l'explication خاصة بالباشلور بكالوريوس اس 1 إيكونومي et gestion جميع لي فيليير ديالو، et aussi pour la licence fondamentale S1 et pour les étudiants اللي كيقراو l'introduction à l'économie ولا l'économie générale les différents établissements publics et privés. Donc la partie d'aujourd'hui c'est la partie numéro 33. Donc اللي غتكون الابيزود رقم 3 ديال لي زاغريغات ولا كونطابيلتي ناسيونال، يعني غنساليو لا بارتي ديال لا ميزور دو لاكتيفيتي ايكونوميك لي زاغريغات ولا كونطابيلتي ناسيونال، غنشوفو لي زوطر زاغريغات. دونك نبداو باول واحد اللي هو لو برودوي ناسيونال بريت لو بي ان بي. دونك سي كوا لو بي ان بي؟ لو بي ان بي يتعرف كوم سوي: le PNB est la somme des valeurs ajoutées brutes réalisées par les secteurs institutionnels nationaux sur le territoire national ou à l'étranger. Le PNB هو المجموع ديال القيم المضافة ديال لي سيكتور انستيتيونيل، يعني لي زاجون ايكونوميك ناسيونو اللي عندهم لا ناسيوناليتي ديال واحد البلاد، سوا كانوا في لي تيريتوار ناسيونال، يعني كانوا في لو تيريتوار ناسيونال ايكونوميك ديال البلاد، ولا كانوا على ليترونجي. دونك مثلا بغينا نحسبوا لو بي ان بي دو ماروك، كناخذوا لا فالور اجوتي ديال لي زاجون ايكونوميك اللي عندهم لا ناسيوناليتي ديال المغرب ديال الماروك، سواء كانوا في لو تيريتوار ناسيونال يعني كانوا في المغرب، ولا كانوا على برات المغرب كانوا في الخارج. دونك الطريقه باش كتحسب لو بي ان بي، كنشدوا لو بي اي بي كنزيدوا ليه لو ريفوني برودوي روسي دو ليكستيريور، هادوك المداخيل اللي كيجونا من برا، يعني بعباره اخرى كنزيدوا ليه لا فالور اجوتي ديال لي زاجون ايكونوميك اللي عندهم لا ناسيوناليتي ماروكين وكاينين على ليترونجي، هي هادي ريفوني برودوي روسي دو ليكستيريور. وشنو كنقصوا منهم؟ كنقصوا منهم ريفوني برودوي فيرسي على ليكستيريور، يعني هذيك لا فالور اجوتي ديال لي سيكتور انستيتيونيل étrangère اللي ما عندهمش لا ناسيوناليتي ديال المغرب ولكن كاينين في لو تيريتوار ناسيونال ديال المغرب. دونك اكطويلمون على حساب لا كونطابيليتي ناسيونال ماروكان ما بقاش حاجه سميتها لو بي ان بي. لو بي ان بي تعوض بواحد لا اوترو اغريغا اللي هو لو ريفوني ناسيونال بريت ديسپونيبل ار ان بي دي، غنشرحو لكم. دونك دابا نديرو واحد لا ديستانكسيون انتر لو بي اي بي et le PNB. شنو الفرق بيناتهم؟ دونك le PNB concerne les valeurs ajoutées réalisées par les secteurs institutionnels résidents qui se trouvent sur le territoire national, quelle que soit leur nationalité. Le PNB كتحسب بالvaleur ajoutée ديال les agents économiques résidents. الشرط في ال PNB يكون ان هذاك الاجون ايكونوميك يكون ريزيدون، يعني يكون في لو تيريتوار ايكونوميك ديال واحد البلاد كيف ما كانت لا ناسيوناليتي ديالو كيل كو سوا لور ناسيوناليتي. يعني مثلا واحد لونتربريز فرونسيز ولا امريكين ولا اسبانيول ولا الموند كاينه في المغرب، اللي كاينه في لو تيريتوار ايكونوميك ديال المغرب وكتعتبر اجون ريزيدون. دونك في الكالكي ديال لو بي اي بي دي ماروك الفالور اجوتي ديال هاد لونتربريز كتدخل واخا هي ما عندهاش الجنسيه ديال المغرب. دونك باغ كونطخ بور لو بي ان بي، le PNB concerne les valeurs ajoutées réalisées par les secteurs institutionnels nationaux qui se trouvent sur le territoire national ou l'étranger, quelle que soit leur résidence. يعني في الكالكيل ديال لو بي ان بي كما شرحت لكم كنشدو لا فالور اجوتي ديال لي زاجون ايكونوميك اللي عندهم لا ناسيوناليتي ديال واحد البلاد كيف ما كانت لا ريزيدونس ديالهم، سواء كانوا في لي تيريتوار ناسيونال ولا كانوا برا البلاد. دونك le PNB concerne les agents résidents, quelle que soit leur nationalité. Par contre, le PNB, les agents nationaux, quelle que soit leur résidence. في الكالكيل ديال لو بي اي بي كنشوفوا الكريتير دو لا ريزيدونس. Par contre, في البي ان بي كنشوفوا الكريتير دو لا ناسيوناليتي. يعني في البي اي بي كناخذوا فالور اجوتي ديال لي زاجون ريزيدون كيف ما كانت لا ناسيوناليتي ديالهم. Par contre, في البي ان بي كناخذوا الفالور اجوتي ديال لي زاجون ناسيونaux, quelle que soit leur résidence. شوفوا autres agrégats اللي هما les agrégats de revenus. Les agrégats de revenus فيهم جوج، فيهم le revenu national وفيهم le revenu brut disponible. نبداو بالو revenu national. Le revenu national شنو هو؟ هو la somme des revenus reçus
par les résidents moyennant leur participation à la production. هو المجموع ديال les revenus ديال les résidents يعني les revenus ديال les résidents على حسب المساهمة ديالهم في la production. Donc le revenu national هو le PNN. PNN هو produit national net. ها هو ال PNN كيفاش كيتحسب نحدو ال PIB ناقص l'amortissement. راه كيعطوك هاد l'amortissement شحال كتساوي في التمارين. ال PNN ناقص l'impôt lié à la production كنزيدو solde des revenus restés et versés à l'extérieur. Solde de revenus restés et versés à l'extérieur هو هذا revenu produit resté de l'extérieur ناقص revenu produit versé à l'extérieur هذا كيتسمى solde de revenus restés et versés à l'extérieur. بالنسبة للرevenu national brut disponible le NRBD le NRBD هو la somme des revenus disponibles pour les résidents comprenant les revenus primaires et les revenus de transfert. كما قلت لكم هذا ال RNDP كنشوفوا هذاك الرevenu ديال disponible ديال les résidents داخل فيه الرevenu primaire et le revenu de transport و actuellement هذا الرevenu national brut disponible راه هو ال PNB. هاهي نفس الطريقة باش كيتحسب بحال PNB كتلاحظوا. نشوفوا دابا لي زاغريغا دو ديبونس. بالنسبه لي زاغريغا دو ديبونس عندنا جوج، عندنا لا كونسوماسيون ناسيونال وعندنا لا فورماسيون بريت دو كابيتال فيكس. نبداو بلا كونسوماسيون ناسيونال. لا كونسوماسيون ناسيونال هي لا كونسوماسيون فينال دي ريزيدون ménages et administration publique sur le territoire national et à l'étranger. La consommation nationale هو داك الاستهلاك النهائي ديال لي ريزيدون لي ميناج et les administrations publiques. يعني كنجمع لا كونسوماسيون فينال ديال لي ميناج زائد لا كونسوماسيون فينال ديال les administrations publiques c'est le territoire national et à l'étranger. يمكن في le territoire national à l'étranger. La formation brute de capital fixe هذا ديجا شرحتو لكم في les opérations économiques. La formation brute de capital fixe ou l'investissement ou la valeur des biens d'équipement acquis par les entreprises et l'État destinés à servir dans le processus de production pour une durée supérieure à un an. Et la formation brute de capital fixe هو ديك القيمة ديال les biens d'équipement يعني les machines, les usines, les matériels, les véhicules اللي كتشريهم les entreprises ولا l'État وكيخدموا في le processus de production pour une durée supérieure à un an. يعني تنهضروا على les biens durables. شوفوا العلاقات. l'investissement national هو الفورماسيون بري دو كابيتال. شنو كيساوي؟ هو الفورماسيون بري دو كابيتال فيكس زائد لا فارياسيون دو ستوك. فورماسيون نيت دو كابيتال فيكس هو الفورماسيون بري دو كابيتال فيكس كنقصوا منه لي زامورتيسمون. طو دانفيستيسمون هو الفورماسيون بري دو كابيتال فيكس كنقسموا على بي اي بي وكنضرب في 100. نشوفوا اخر اغريغا هما لي زاغريغا دو ليبارن الادخار. كاين اغريغا واحد هو ليبارن ناسيونال بريت. épargne nationale brute et la somme des épargnes de différents secteurs institutionnels. الادخار ديال les agents كلهم. donc l'épargne nationale brute هو le revenu national brut disponible ناقص la consommation finale nationale ولا le revenu national brut disponible ناقص la consommation finale intérieure. épargne nationale net هو l'épargne nationale brute ناقص l'amortissement. l'épargne nationale net هو épargne intérieure brute ناقص l'amortissement هي نيت هادي. دونك هادشي اللي عندنا في لي زاغريغا دو لا كونطابيليتي ناسيونال راسينيناهم. جيسبر انكم استفدتوا من هاد ليكسبليكاسيون هادي. دونك ابارتيغ من لا سنه الجايه ان شاء الله غندخل لكم شابيتر جديد هو لي بونسي ايكونوميك. دونك لي فوندمون ديال لي بونسي ايكونوميك. هاد لي زاغريغا دو لا كونطابيليتي ناسيونال ولي زيكزيرسيس بالنسبه لهاد الشابيتر ديال لاكتيفيتي ايكونوميك راه ان شاء الله ندير لكم دي زيكزيرسيس فيه. دونك او ريفوار. السلام عليكم.